هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما. آمنت بالله صدق الله. رب العالمين تما استادن شاگردن کي رب صبح صبح جو قرآن كريم بدلن جو شرف نصيب عطا فرمايو. الله جي ذات والا قال فرمايو محمد كنهن بي مرد جو بابو ناهي الله جو رسول آهي ऐं आख़िरी नबी आहे. हिन खां बाद जो नबी न ईंदो. जेको नबी सदायो उहो पूरो आहे. मुंहिंजो हबीब आख़िरी नबी आहे. ऐं ए ईमान वारो तव्हां मूं अलाह खे घणो यादि कयो.